استكمال الجماعة كنتم تحدثوا على أنه ندوة الوفاق الوطني راح تشارك الجميع. نعم. وكاين فيه خاصة شفنا أنه الأفا مشاع أنه الأفافاس كان نعم. نعم. ندوة الوفاق الوطني أيضا. نعم. وحتى يعني جبهة التغيير مناصرة وماشي في هذا. نعم. الإطار. السؤال تاعي هل أنه يعني وجهت لهم الدعوة ولا راح تلاقوا معهم العلم أنه الأفافاس كان رفضوا باش يعمل مع التنسيقية. هذا السؤال. السؤال الثاني يعني تركتكم مع الوقفات الاحتجاج ديروها في الولايات الستة. يعني علاش اخترتوها الولايات بالتحديد وعلاش التاريخ تاعها من 14 إلى 16؟ نعم. نبدأ بالسؤال الثاني لأن يعني الموعد هو قريب. احنا حبينا رمزيا باش التنسيقية والأحزاب اللي نادت بالمقاطعة باش نوقف مرة أخرى في الميدان ونكون جانب يعني المواطنين ونزيد نحاول نوعي الناس على خطورة هذه الانتخابات ونديهم مرة أخرى للمقاطعة، لكن في إطار يعني عمل أكثر منه رمزي. ما حبيناش نخرج يعني بقوة وبكل مناضلين إلى آخره ولا للشارع ولا في يعني تظاهرات لربما اليوم الجو معكر ونزيد المشكلة. فاحنا ماناش يعني مرتبطين بموعد 17 أبريل إلا بتوعية الناس لا ذهاب لصناديق الاقتراع. أما السؤال الأول، احنا نعمل الأحزاب والشخصيات الوطنية اللي راهي في التنسيقية نعمل مع بعض باش نفتح كل الأبواب لكل الإخوان والأحزاب والشخصيات الوطنية اللي عندها كلمة اللي حب تساهم في الندوة الوطنية على أساس المواطنة. يعني هذا هو الفكر الأول، لأن بناء الدولة لازم نفكر في العلاقة ما بين نظام الحكم والمواطن وكذلك الأحزاب السياسية وكل من يساهم في الحياة العامة هذه. فاحنا الأفافاس يعني مرحبا به ولا حب يلتحق بالعمل هذا. احنا من اليوم ان شاء الله يكونوا وفود يروحوا لعدد من الأحزاب والشخصيات اللي راح نتصلوا بهم ونقترحوا عليهم هذا العمل الجماعي للكل. ما كانش واحد يقود يعني هذا العمل، كلنا مع بعض كلنا في نفس الباخرة. ما زلنا ما حددناش لأن ننتظر الأطراف الأخرى اللي ربما تلتحق بالمبادرة وهي تانيك عندها حق باش تقول يعني كلمتها وربما حتى التاريخ يكون توافقي. بارك الله فيك. يعني بعد الانتخابات يعني في حالة ما إعادة انتخاب رئيس مترشح للعادة الرابعة، ما هو يعني رد فعل ممكن يكون؟ خلينا نشوف في 17 أبريل كيفاش يكون رد فعل تاع المجتمع، كيفاش يكون يعني وين تكون المشاركة. لكن بدون أي شك نظن أنه اليوم النظام أصبح بدون أي مصداقية، ويعني فرض علينا رئيس غائب وغير قادر على القيام بالمهام نتاعو خطر كبير على الدولة الجزائرية. ولازم كل المعارضة والمواطنين الواعيين بهذا الوضع يرفضوا يعني المسار اللي راح ندخلونا فيه. اما الاحداث خلينا نشوفوا يعني كيفاش تكون في الميدان ومن بعد ناخذ الموقف ونتاقلم مع تطور الاوضاع. في حال يعني ذكرت يعني نسبه المشاركه يعني مرتفعه شويه، هل تعتبروا ذلك هزيمه لكم ولا؟ ما نقدروش ندخلوا في تكهنات لان اليوم من الصعب باش الناس على بالنا باللي السلطه راهي تستعمل في كل الامكانيات منها الضغط المباشر حتى على احزاب المعارضه. وانا بالمناسبه وندد ب يعني ايقاف ممثل ومسؤول تاع جيل جديد في سطيف ودفعه الى يعني السجن بحجه غير مقبوله تماما. هذا دخل في عمليه الضغط على المعارضه. جلالي سفيان، كيفاش تدعو الاحزاب هذه تدعو للمقاطعه فيما انه المقاطعه ربما راح تخدم النظام اكثر؟ الاصوات في الصندوق وتتزور يعني نعم. لما تكون نسبه مشاركه ضعيفه اكيد النظام نعم. راح يرفعها بطريقته. ابدا، لان التزوير ما يكمنش في رفع النسبه او استعمال الاصوات الغير المعبر عنها. المشكل هو انه النظام يحاول يعطي صوره تاع المشاركه تاع المواطن، اما ما يجري داخل الصندوق هذا يا خارج يد الناخب.
يعني يقدر مثلا على 100 يكون عنده 80 ضد النظام، لكن في النهاية النتيجة تصبح 80 للنظام والباقي أبيض، لأن المواطن بالمشاركة نتاعو يعطي إلا الصورة لمصداقية العملية، أما النتيجة محسومة من قبل بالمشاركة أم غير المشاركة. فالموقف الوحيد اللي يقدر يظهر ويكشف يعني حقيقة النظام هو العزوف. ما كانش حتى واحد اللي يتحرك ويروح للمركز الانتخاب ويظهر امام الشعب انه مستحيل انه 15 او 18 مليون راح يصوت، لان العمليه محسومه من قبل ومزوره من قبل. انتم دعيتوا الشارع دعيتوا الى مسيرات، يعني يوم ما قلناش مسيرات، وقفه رمزيه امام مقرات الولايات في 6 ولايات فقط، باش نعبر مرة أخرى أن الأحزاب المقاطعة ما رجعتش للدار وما دخلناش للمنزل، لكن ما زلنا في الميدان، لكن بدون تهريج وبدون يعني دفع المواطنين إلى يعني اصطدامات مع. لكن هذا الطلب ربما المترشحين قراوه على أنه محاولة لتعبئة الشارع ضد المترشحين وضد. لا، مش أبدا، مش ضد المترشحين، هو لتجنيد الناس باش يرفضوا الانتخابات لكن بطريقة إيجابية، يعني يكون ضمير للمقاطعة، ماهوش مقاطعة لأن تهاون أو كره من الانتخابات إلى آخره. لازم يصبح موقف سياسي، هذا شيء مهم جدا، نعطي هذا البعد تاع الضمير لعملية تظهر ربما ك يعني رفض لعمليه الانتخابات. في خلاف حول المرحله الانتقاليه واليات الانتقال الديمقراطي. لا ابدا ما كاش خلاف. ربما هذا راح يرهن من. لا ما كاش خلاف، يعني باش نصحح، هنالك نقاش وحوار وخليناه مفتوح باش الاخوان اللي يلتحقوا بهذا العمل بهذه الجبهه اللي يتحضر الندوه، والندوه بعد الانتخابات ننتظر ان عدد كبير من الاحزاب اللي راح تساند مثلا مرشح المعارضه ضد الرئيس الغائب ربما حتى هي تلتحق بالركب، فيكون النقاش مفتوح. اذا احنا رسمنا كل المواقف ما يبقاش نقاش، فاذا ما كانش خلاف، كاين فقط مساحه مفتوحه نخليو تبلور المواقف. سي سفيان استعملتم كلمه مرتزقه. سي سفيان من فضلك سي سفيان استعملتم كلمه مرتزقه عن ما يعرف بالناطقين بلسان حال الرئيس المترشح عبد العزيز بوتفليقه، أترون ان هذه الكلمه قويه قد تفتح عليكم ابواب اخرى؟ بدون ما نتكلم الابواب مفتوحه علينا، وانت كشفت يعني كاين مضايقات وكاين يعني قبيله ثاني تكلمت على الاخوان اللي يعني داروا في السجن لان كان كلام تبادل كلام فقط مع رئيس الحمله الانتخابيه لرئيس بوتفليقه. فشفنا كيفاش يعني هاد الناس بغض النظر على المواقف السياسيه تاعهم، بغض النظر على التيارات اللي ينتموا اليها الى اخره، هم كلهم يعني يساندوا في رئيس غائب ومترشح غائب ويتكلموا في مكانه، لان كاين فوائد ماديه يدافعوا عليها. وهذا واش هو المرتزق اللي يخدم يعني في اطار يخدم في اطار ما لفائدته الشخصيه لا للفائده العامه. شكرا. سيدي فقط عن العصيان المدني، هناك من يتحدث عن عصيان مدني يوم 17 ابريل، انتم بدل المقاطعه. ما طلبناش احنا عصيان مدني وما دخلناش في هذا المنطق، احنا تكلمنا على مقاطعه تكون ايجابيه، يعني الناس يكونوا واعيين بان الحل يكمن في مقاطعه ايجابيه لهذه الانتخابات. نقول ايجابيه يعني ماهوش ناس اناكتيف باسيف، يعني كاره برك الانتخابات ويدخل للدار. احنا ماذا بينا يكونوا واعي بهذا العمل، فهذا هو البعد تاع الضمير اللي نعطوه للمجتمع الجزائري باش يفهم انه اذا كانت المكاتب خاليه من المواطنين يصعب على النظام باش يقول انه الشعب هو اللي الحى للعهده الرابعه. Quel est votre bilan de vos actions? Le bilan est extrêmement positif parce que nous avons envoyé un message clair, net et précis, autant à l'opinion nationale qu'à l'opinion internationale, qu'au système et au pouvoir, qui dit la chose suivante: le problème aujourd'hui n'est pas à l'intérieur de la société comme nous l'avions vécu par le passé ou comme ce que l'on voit
dans les pays voisins qui vivent des bouleversements. Les différents courants politiques et idéologiques ont dépassé leur propre antagonisme pour s'intéresser à la construction d'un véritable état de droit. Donc il n'y a pas de problème entre un courant islamiste, laïque, démocrate, nationaliste. Ça, c'est un message d'apaisement et de sérénité pour la population, pour leur dire nous ne voulons pas détruire un régime pour créer le chaos, nous voulons simplement faire partir un régime qui est devenu un danger pour la nation, et nous avons une alternative possible, et cette alternative n'est pas une position unique, n'est pas un parti unique nouveau, mais c'est de créer un nouveau cadre d'expression pluriel où tout Algérien peut exprimer sa citoyenneté et agir en toute liberté et défendre son propre programme. Mais au début, M. Djilali, vous avez opté pour un boycott actif. Oui. Des meetings sur le terrain, des rassemblements, mais que nous avons remarqué, il y a un changement de stratégie. Vous avez opté pour un travail de proximité au lieu de boycott actif. Pourquoi? Si, c'est un boycott actif, dans le sens où nous proposons une position bien définie. Nous avons fait quand même une réunion extrêmement importante à la salle Harsha pour dire que nous pouvons mobiliser les gens. C'est la dernière. C'était la dernière, mais nous sommes entrés, juste avant, nous sommes entrés dans la période électorale. Nous ne voulions pas rajouter déjà aux tensions qui existent. On voit les dépassements déjà de la part du pouvoir, l'utilisation massive des moyens et de l'argent des cadres de l'État. Nous avons vu des désignations le jour de l'installation de la direction de campagne du président. Il désigne des ministres qu'il paye en tant que ministre pour qu'ils soient des membres de sa campagne. Voilà tous les dangers. Nous ne voulons pas être source de désordre. Nous ne voulons pas faire peur aux Algériens, alors que le discours du pouvoir est de dire tous ceux qui s'opposent veulent créer ici le désordre. Donc nous voulons au contraire apaiser les gens. Nous savons que d'ores et déjà le boycott a gagné parce que les Algériens boycotteront en masse et donc il est inutile d'aller vers des confrontations sur le terrain et qui causeraient des dégâts peut-être humains et ce serait malheureux, mais aussi des dégâts matériels, ce que nous voulons aucunement. Des actions que vous envisagez après le 17 avril? Bon, nous avions dit qu'il y avait quand même dans 6 wilayas une action sur le terrain, puisque la coordination avec l'ensemble des partis va agir. Mais c'est encore une fois une sortie plus symbolique qu'une confrontation. On ne souhaite pas aller vers un rapport de force. C'est inutile, c'est un pouvoir finissant. Il est en voie d'anéantissement. Je pense qu'il faut l'aider à s'en aller. Il ne faut pas lui donner l'occasion pour qu'au contraire il se retourne contre la population. سيد جلالي سفيان، تحدثتم عن تجمع يعني وراء ما بعد رئاسيات 17 ابريل بشخصيات ثقيله، هل لنا ان نعرف اكثر تفاصيل؟ لا احنا قلنا صرحنا باش نروح للندوه الوطنيه يكون اتصال مع شخصيات ومع احزاب اخرى. خلي يعني العمل يبدا من اليوم وكاين اتصالات على كل حال، وحنا ماذا بينا نروحوا ب يعني ندوه توافقيه كنت تحضر من طرف الجميع حتى ولا احنا يعني قمنا بعمل تحضيري لهذا العمل. هل تاكدوا يعني المسانده على المترشح بن فليس يعني بعد؟ ما احنا رانا نقولوا المقاطعه، كيفاش ناكد يعني من بعد الرئاسيات؟ الله اعلم، ما نقدروش نعرفوا واش راح يصرى ولا ما هما الاحداث اللي راح تقدر تكون في هذه الايام القليله مقبله حتى يوم الاقتراع. خلي الامور يعني تسير في حالها ومن بعد ناخذ الموقف. بارك الله فيك. Thierry Oberlé du journal Le Figaro, je peux vous poser 2-3 questions. Bien sûr, je vous en prie. Je voulais savoir ce que vous pensez de la campagne de M. Bouteflika. C'est une campagne étrange. On se croirait dans le royaume d'Alice au pays des merveilles. Un homme complètement absent, à l'évidence incapable de tenir plus de quelques secondes face à une caméra ou face à un interlocuteur. C'est un homme absolument incapable de gérer le pays. Mais voilà, il est pris en otage par un entourage qui n'en démord pas. Le système étant incapable de produire maintenant un homme de remplacement, il s'accroche comme quelqu'un qui fait une chute dans le vide et qui s'agrippe
à n'importe quelle petite plante sur le bord du ravin avec les ongles pour ne pas lâcher prise. C'est un régime qui est en train de finir, mais dans ses soubresauts, il est en train de causer beaucoup de dégâts pour le pays. Monsieur Djilani, est-ce que vous considérez que cette campagne électorale et cette élection se passe de façon démocratique? J'ai entendu dire que vous aviez eu des problèmes avec votre représentant dans la wilaya de Sétif. Absolument. Les tensions sont partout. De démocratique, on a cherché, mais on n'a pas trouvé où se trouvait la démocratie. C'est l'utilisation massive des moyens de l'État, y compris du capital humain. Toutes les administrations sont en charge de faire passer leurs candidats. Nous-mêmes, nous avons subi directement une dépression, puisque notre responsable régional à Sétif a été arrêté sur des justificatifs qui ne tiennent pas. Vous pensez que c'est une arrestation politique? Absolument. D'ailleurs, le maire s'était écrié en disant qu'il appartenait au mouvement à Djil Jadid et au mouvement Barakat, et que pour lui, dans sa tête, ça justifiait son arrestation. Voilà. Donc on voit bien les propos des responsables, des ministres, des Wali, les derniers propos du Wali d'Alger qui est un scandale, les propos du ministre des Affaires religieuses qui n'en est pas moins. Donc voilà, c'est l'État qui met en branle absolument tous les moyens administratifs, financiers et matériels pour essayer d'imposer un candidat qui est en réalité complètement absent et qui n'existe pas. J'ai une demande pour organiser un meeting non, on n'a pas fait. Non, on a fait وقفات برك في الولايات. علاش la semaine, c'est-à-dire c'est la dernière. C'est la dernière semaine, c'est pour rester jusqu'au bout cohérent avec notre position. Mais les partisans du 4e mandat قالوا le rassemblement اللي درتو في حرشه تما قال لك ما كاش بزاف غاشي. ما عندهمش غاشي. سي مسيو سلا اللي عنده الغاشي في متليلي ودون تو لي ميتينغ وين يضربوه ويهرب. هذاك هو الغاشي بالحجر. احنا ما كاش 9000 بريزون في سي جيلاني راكم حاليا الحمله الانتخابيه قرب على الانتهاء. نعم. وانتم تحضروا في وقفات في كما يقولوا في الوقت بدل الضائع. نعم. ايام قبل الرئاسيات. نعم. اليوم تطرحوا فكرة ندوة وفاق وطني بعد رئاسيات وأنكم خضعتوا لأمر الواقع وهو ما تلوحون لهم أن العهدة الرابعة قائمة ولا مجال له، لكن كأنكم استسلمتوا لأمر الواقع. لا أبدا لن نستسلم، والدليل على أنه ما زلنا ننشط ونخرج للميدان، وحتى ولا نديروا وقفات تكون اكثر منها رمزيه، لان الرغبه نتاعنا ما ندفعش بالمواطنين الى اصطدام مع ولا الشرطه ولا اسلاك الامن الى اخره، لكن لازم رمزيا كل الجزائريين يعرفوا بان الاحزاب اللي نادت المقاطعه هي على نفس الموقف وهي تحذر. فاذا سقط النظام اليوم 17 ابريل نهنئ الجزائر إن شاء الله، لكن تبقى كل المشاكل هنا أمامنا، الرهانات هي هنا. لازم إعادة بناء الدولة الجزائرية من جديد، لأن المؤسسات اليوم فقدت كل مصداقية، فقدت كل الشرعية، ابتداء من المؤسسة الأولى وهي رئاسة الجمهورية. ما بقاش رئاسة الجمهورية، ما الرئيس هذا ما يهتمش بالجزائريين، ما خاطبش الجزائريين، حتى ولا يستقبل الأجانب للصورة فقط، لكن يعطيهم نوع من قيمة ويستعرف بهم، لكن بالجزائريين لم يستعرف بتاتا، ما تكلمش معنا. فالمشاكل هي هنا بالعهدة الرابعة أو بدون عهدة رابعة، وعلى المعارضة أن تحضر نفسها لرفع هذه التحديات اللي تنتظر في الجزائر. منذ حين قلت أن هناك عفوا خلاص صحة بارك الله فيك.